مرچی ما لیٹ ایں، سل لیٹ ایں۔ اچھا۔ پورا مغرب ایں اور ما اتکگیں۔ کارروائی جاری کنگا ایں۔ مرچی پدا مارا گوں پسی گوشت۔ ما گوشت پسی بریانی بوریں۔ اور ما انچو لیٹ تو ما واب کپتگیں۔ ان پاد کئیں پو 7 بجے جنتے۔ تیاری کتگاں اتکگیں۔ چی بدیا؟ ہاں، کاشی بدیا۔ بدے، بدے، کاشی۔ جلدی کا، جلدی کا، استاد بانگ بی۔ گٹگ، گٹگے۔ گٹگ، گٹگے۔ سرد نہیں، افسوس ہیں۔ سرد ہیں۔ اڑے والا۔ واب کپتگیں، ما ہمشو وابا پادا۔ کٹگے، اڑے، واد بجن، کٹگا واد بجن۔ کٹگا واد بجن۔ کٹگا واد۔ ما بجنا نہیں، ما جنا۔ کٹگ واد بجن۔ بلے مرچی کٹگ، کٹگے۔ مرچی سرداں، سردائی۔ بانگے۔ مرچی ما سک لیٹ ایں، بلے یک چیزے گوشاں، زندگی ءَ ہمت، ہمت ءَ مردم مارانی ہرچی کت کن۔ ما شما سوتی واسطہ چپس آرتگ۔ بالکل انو تمپ ءَ بانگے اور مئے تند سامان تیار نہ۔ واد بجن، واد، واد۔ اور بسم اللہ الرحمن الرحیم۔ واد کجا؟ بجنی واد۔ واد کجا؟ واد مان نہ۔ کجا واد؟ واد کجا؟ واد، واد و نیایا۔ ولید پاد نے کلام گپتا۔ ولید داؤد واد جتا۔ جی آؤ، بس ہیں، بس ہیں، آؤ، بس ہیں۔ بیا، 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 پادے، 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 سردا بھی ہلدے پادے، بیا۔ بیا، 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 بسم اللہ کنے۔ ناکو کجا شوپو؟ تیاری کنگائیں۔ ہر ٹائم شمارا چے گون نہ بو، چوپوک، سرکاں اور سرکو چیاں، چی سنڈے چی شما ادرکا ورا چو بجنتی وڑا۔ مان کے ڈھوکی طرح چو چو بجنتی۔ مرچی ہمشی میں پسے گوشت پریں، ظفر گوشی کہ آسس دار سر آڈ کنے واشتریں، چولہا گا وش نبی۔ ہمیشی بھائی گوشت گون پیاز۔ ماہا بچارے جو جمبرانی۔ ہاں۔ ایشی بھائی، مئے پسے مجبوس تیار ہیں۔ آؤ بھائی۔ کشتے بیارتے نو شپے 11 بج بو، مئے مجبوس تیار بو۔ یا اللہ، اللہ مئے یارے، مارا بھی اجازت، مارا گو مجبوسا۔ سنگتاں بارے بگوشے چون ہیں؟ ظفر؟ برابر۔ زبردست۔ زبردست ہیں، ہاں۔ بکرا، بکرا مجبوس۔ ناکو وش ہیں؟ وش۔ وش ہیں نا؟ الحمدللہ۔